مسیت ویندا جے پئیں تے ونڄ تیں خدا کوں میݙے سلام ݙیویں۔ خدا کوں آکھیں فلانے گھر دا فلانا وارث تریجھے ݙینہہ توں وفات پا ڳئے۔ خدا کوں آکھیں فلانے گھر وچ یتیم رہندن۔ خدا کوں آکھیں او آ کے ݙیکھے یتیم تھیوݨ دے بعد کیویں کوئی وی رشتہ نئیں راس آندا، یتیم کیویں نئیں کہیں کوں بھاندا۔ خدا کوں آکھیں او آ کے ݙیکھے یتیم تھیوݨ دے بعد کیویں قدم قدم تیں زمانہ کیویں لتاڑی راہندے۔ خدا کوں آکھیں فلانے گھر وچ فلانی بیوہ تے کلھی عورت دیاں چار دھیریں بغیر شادی دے ٻڈھڑیاں تھی ڳن۔ کنوارے پن وچ شباب ڈھل ڳئے۔ فلاں دے چہرے تے جھریاں ہن۔ فلاں دے چہرے دا رنگ پیلا، کہیں دے تھوݙیں دا رنگ نیلا۔ خدا کوں آکھیں او آ کے ݙیکھے، جہیز سب دیاں جوانیاں کھا ڳئے۔ مسیت ویندا جے پئیں تاں ونڄ تیں خدا کوں میݙے سلام ݙیویں۔